بس جڏهن منهنجي امڙ گذاري وئي ته ايتري قدر جو تقريبن ائين سال جي لڳ ڀڳ مان اڪيلو ويهندو هوس ته منهنجي اکين مان پاڻي ڳوڙها بيهندا نه ها. مهينو ٻه پوء مون کي معنيٰ ائين محسوس ٿيو ته يار ڪٿي منهنجي دماغ خراب نه ٿي وڃي. پوء مان تنهائي ۾ معنيٰ مان اصل ۾ تنهائي پسند ماڻهو آهيان. سڄو ڏينهن مون سان ڪير نه ملي مون کي ڪو فرق نه ٿو پئي. اهي ئي معنيٰ جيڪي سال ڏيڍ منهنجي لاء گذريو. پوء امان جون يادگيريون اچن، پوء روئڻ اچيم. پوء اڪيلو نه ويهندو هوس. پوء يا ته ٻاهر هوٽل تي دوستن سان ويهندو هوس، ڪنهن سان ڪچهري ڪندو هوس. اهو ٽائيم منهنجي لاء وڏو معنيٰ اهو سال ڏيڍ مون کي ڏاڍي تڪليف آئي. ٻاهر نڪرندو هوس.